السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش انگو تالان انت۔ برمش چہ ریڈیو تربت ءَ چہ میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا۔ مڑاہداراں، اے دیوان پہ شما سمبھینتگ ءُ ہڈ داتگ جلیل احمد بلوچ ءَ۔ گوانکی موجانی سرا مئے توار ءَ مروچی مئے ٹیکنیکل پینل آپریٹر بزاں نذیر حسین بلوچ ءَ، گوں ما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ ءَ، پروگرامانی سرجمیں نگرانی حمید شاکر بلوچ ءِ انت۔ مراگش شنگ ءُ تالان برمش۔ مڑاہداراں، ما چہ شما چہ پہلی لوٹیں کہ یک دو روچ ءَ ما اتک کت نہ کتا، دیوانانی تہا بہر ہم زرت کت نہ کتا، بلے چوش کہ مروچی ما اتکگیں، مئے ایشی ءِ بنکی سبب ہمے بوتا کہ بجلیانی توکا کمکے کسانیں ڈیفیکٹے بوتا ءُ آ ڈیفیکٹ آرگ چہ زیکیں روچا بزاں 5 بجا دور کنگ بوت، تو یقیناً پدا چنا وہدا چہ بگر تا انو تک مئے دیوان یکشلا برجاہ انت۔ شرمنداں، مروچی جمادی الثانی ءِ 3 تاریخ انت، 1443 ہجری۔ مڑاہداراں، مروچی روچ شنبے ئیگ انت، چونکہ دود ءِ پدا ما ہمک روچ کائیں، گوں شما دیوان کنیں۔ مرچی جنوری ءِ 8 تاریخ انت۔ جی ہو، مرچی جنوری ءِ 8 تاریخ انت، تو ما وتی گلیں گوشداروکاں چہ پہلی ہم لوٹیں۔ جمادی الثانی ءِ مروچی 3، 1443 ہجری ءُ روچ مروچی شنبے۔ مڑاہداراں، پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا شما مئے گوما ہم دزکمکی کت کنے، بزاں گوں دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا مئے نمبر انت 03172446760 ءِ سرا شما گوں ما ہمراہ داری کت کنے، بزاں 0317 244 67 ءُ 60 ءِ جند۔ اے نمبرانی سرا شما گوں ما ہمراہ داری کت کنے، بلے چونکہ دود ءِ پدا ما ہم دیوان ءِ توکا مروچی چندے گپ جنیں گوں شما، شمارا لہتے معلومداری ہم دیگ ءِ جہدا کنیں۔ مرچی ما گپ جنیں بہار ءِ بارہ ءَ۔ جی ہو، بہار یک موسمے۔ اے موسم داں 12 فروری ءَ چہ بنگیج بیت ءُ 11 مئی ءَ کٹیت انت۔ ءُ اے موسم سال ءِ ہما وشتریں موسم انت۔ ءُ 12 فروری ءَ زمستان کٹیت انت۔ سردی ءِ اثر ءُ سان نزور تر انت۔ تیاب گوری دمگاں موسم سک باز وش ءُ زید باز وش ڈولدار بیت انت۔ ءُ پل ءُ کرومگانی بوٹگ سر کش انت۔ زمین ءِ تہا ہر ڈولیں بہار کاہانی توم ہور ءِ یک ترمپے ءَ تیجار بنت ءُ عجب کہ بہار کاہانی توم آدگہ سہیں موسمانی تہا ہر ڈولیں ہور کہ بہ گواریت، گڑا آ تیج نہ بنت ءُ آ تیجار نہ بنت ءُ نہ ترک انت ءُ ہچبر پاد ہم نیاینت۔ انچو گوشنت کہ زاناں بہار کاہی توم ءِ سہیں موسماں آ واب انت ءُ امروز ءِ ہر ڈولیں ہور ایشاناں پاد کت ہم نہ کنت، بلے بہار ءِ یک ترمپے ءِ ہور ایشاں چہ وابا چہ پچ درہینیت ءُ چہ زمین ءَ پاد کاینت ءُ تمامیں بہار کاہ انچو یات کاینت کہ سرزمین بہ سمبہیت، گوشے پل کرومگانی کاہ ءُ ہالکو ءُ شمشانی بہار ءِ ہار انت ءُ ہر نیمگا ما بچاریں کہ ہالکو گندگ بیت انت۔ بہار ءِ موسم ءِ اے نام پمیشکا بہار انت کہ ہر وڑیں کاہ ءُ بوٹگ ہم اے موسم ءَ پاد کاہنت۔ چونکہ زہریں درہند، کلپورگ، اے ہم بوٹگاں، اے ہم اے موسم ءَ بنت۔ بزاں گل زمین ءِ ہر درچک ءُ دار، ہر کوہ ءُ کنڈ ءُ کشور، ہر پٹ ءُ گیاب بہ باں، گڑا آ اودا ہر چہار نیمگ ءَ یک ہارے ملیتیں۔ آ ہار آپ ءِ ہار نہ بیتیں، بلکنا کشارانی ہار بیتیں۔ اے ڈولا اے گالوار ہم گوشگ بنتیں کہ ہر نیمگ ءَ بہار انت ءُ بہار ءُ بہارگاہیں، بہار ءِ موسمیں ہتکا۔ اے ڈولیں بازیں سوت ءُ گال ہم گوشگ بوتگاں ءُ بہار ءِ موسم ءِ نام ءَ پر بندگ بوتگ انت۔ بہار بہارگاہ پلاں توے، بہارگاہ پلاں توے، منی درد ءُ دورانی درمان توے۔ بہار بہارگاہ پلاں توے، منی درد ءُ دورانی درمان توے۔ نہ گنداں ما گنداتاں بی تو کسی۔ نہ گنداں ما گنداتاں بی تو کسی، من بی تو کسی۔ منی زرد ہادی کو چماں توے، منی زرد ہادی کو چماں توے، منی درد ءُ منی وشی دلی گوں مراداں توے، منی وشی دلی گوں مراداں توے، منی درد و دورانی درمان توے، بہار و بہار گائے گلاں توے، منی درد و دورانی درمان توے۔ سپاہانی گل نشتگاں ہمردا، سپاہانی گل نشتگاں ہمردا، ہمردا۔ مہیبانی بانک سروگاں توے، مہیبانی بانک سروگاں توے، منی درد و دورانی درمان توے، بہار و بہار گائے گلاں توے، منی درد و دورانی درمان توے۔ نمیران تو گوں وتی دروشما، نمیران تو گوں وتی دروشما، وتی دروشما۔ زہیر زہیری گوں شعراں توے، زہیر زہیری گوں شعراں توے، منی درد و دورانی درمان توے، بہار و بہار گائے گلاں توے، منی درد و دورانی درمان توے، منی درد و دورانی درمان توے، منی درد و دورانی درمان توے۔ انچو کہ ما زمستان ءِ بارہ ءَ گپ جنیں کہ زمستان ءِ موسم یک انچیں سارتیں موسمے کہ گندگ بیتیں کہ اے موسم انچو سردیں کہ باز نزوریں و بے پوشاکیں، بے نپاد و بے گندلیں یا بے لوگیں انسان ءَ باز سک سردی ہم لگیتیں کہ آ ہلکا چہ ڈن بستگیں ہما دلوتاناں ما گندیں، گڑا آ مرگ ءِ دپا رسینیت آہاناں۔ اے موسم بزاں کجام؟ زمستان ءِ موسم۔ انچو کہ ایشی ءِ نام ءَ پیداور انت، انچو اے موسم ءِ جند انت۔ پمیشکا وہدے کہ مردماں گوشتہ کہ موسم تچک و راست و یک و ٹک بستہ، بزاں زومستان ءَ۔ و پمیشکا زوم بزاں استان انت۔ زوم ءِ ڈول ءَ مردم ءَ را دجیت انت۔ و سک سردیں ہند و دمگانی ہما درچکانی تمامیں تاکاں ریچیت و کنت انت۔ تو گوشے کہ تمامیں درچک گڈگ بوتگاں یا کٹ کنگ بوتگاں۔ و اے پہ خدمت ءَ سکیں و پرگنجیں موسمے۔ و اے موسم سکیں ہاموشیں موسمے و گوات و گوریچ ہچ ڈولیں یا ترندی اگر آئی ءَ را گون مہ بیتیں، پدا ہم ٹنٹ کاں۔ البت جمبرے کہ بند وارت، گڑا اے یا کمے ترندی ہم کنتیں و کدی کدی کسانیں ہما دریائے توکے کہ ما گوشاں یدار و کسانیں ہما لانچاناں یا کٹیاناں ہم بڈینیت۔ و اے دو رنگیں موسمے و کدی سک سرد بی و کدی کمکے چو گرمو بیتیں۔ اے گوریچ کہ کشیتیں، گڑا اے ٹیما انسان ءِ بدن ءَ چہ ہید ہم رچیتیں۔ نوں ہمے چیز زانگ بی کہ موسم ءِ توکا گرمی ہم گون و سارتی ہم گندگ ءَ کیتیں۔ و زمستان ءِ موسم ءِ رکگ ءِ ہاترا مارا شمارا لوٹی کہ ما گیشاں چہ گیش ہمے سوپ ءَ را کارمرز بکنیں۔ من نزاناں بلوچی ءِ نام چی ایں، بلے سوپ گوشگ بیتیں کہ مرگے واداب کننت و لہڑ دیاں۔ آئی توکا سیاہیں پلپل یا ما بگوشاں کلمپر و ہیر ہم مان یا سونڈے ہم مان کناں و بازیں جاگہاں ایشی ءَ را سیاہیں پلپل ءِ ہواری ءَ سبزیں پلپل بزاں مرچ مرچ ہم مان کناں و بازیں جاگہ ٹماٹرے ہم مان کناں، بلے آپ و شلوپگے کناں۔ و اے گرماگے زمستان موسم سک سارت انت، وش انت و مردمے جسم ءَ را باب کنت۔ و جہد بکنے کہ ہردیں کہ سارتی کہ ترند بی، گڑا چادرے بزورے وتی گوشاں مان بپتائے و وتی پونزا ہم دپونکا بکنے، بزاں دپی پونزا بجنے، جراب و بوٹانی توکا بکنے، دانکہ شما سردیا چی یا زمستانے ہما زوم ءَ دجا چی ببچے۔ شمئے بیلی، شمئے کستر، شمئے ہمراہ قدیر واحد۔ امید ہے کہ شما وش و جوڑ و دراہ و سلامت بے۔ ادا مانا نوک نوک اتکگے وتی ریڈیوانی چپ و چاگردا نندوک و مئے توارا دلگوش ئے۔ ما پدا شمارا گوشاں دروت و درہبات۔ جی ہو، بازیں گلیں گوشداروکانی موبائلی کلوہ ہم ہست۔ لچہے ہم دیما ایر انت حامد میر ءِ، آئی ءَ ہم دیوان ءِ براہ جوڑ کنیں و بارہا ما اے لچہ ونتہ، بلے منا سک دوست بیت، ما وانن نے۔ شمئے کلوہانی ہم مارا ودار انت۔ بلے چیزے دانک انگت ءَ گوشیں گوں کہ اللہ تبارک و تعالی کائنات ءِ دلبند ءَ چہ ابید آزمان ہم گوں وتی شوکیں استاراں رجینتگ۔ او توکا بازیں نام ہم ہستاں، سہیل ہم ہستیں، زال ہم ہستیں، دگہ لہتیں استال ہستاں کہ آہانا کلکشان ہم گوشنتیں کہ یک راہے ایشانی سرا بازیں لکاریاں یا لکوکاں نبیستگ و نبشتہ کتگ۔ بلے ما سہیل ءِ بارہ چندے گپ جنیں۔ سہیل چوناہا مردمی نامے، مردینی نامے۔ و سہیل بزاں ہما درپشوکیں استال ءِ نامے۔ چوناہا گوشاں کہ سہیل 22 جولائی ءَ برکت بیت و 2 ستمبر ءَ در کیتیں۔ و کیتیں و ہما پہناتاں برکت بیتیں و ایشی ءَ را ستارہ عرب ہم گوشنتیں۔ بزاں عرب ءِ نیمگا در کیتیں و سکیں درپشوکیں استارے۔ ایشی ءِ برکتی ءَ موسم کمے درچکو بیتیں و درپشناک بیتیں و پدا موسم ترہیت و دو رنگی، بزاں دو رنگی بوم بیتیں و ایشی ءِ برکتی ءَ ہم سکیں ترندیں گورم کاینتیں، بزاں دریائے توکا و گورم گوشنت و دریائے خدمت ءِ تہا سکیں شریں بہتری ہم کیتیں۔ و سولیگ یک ماہیگے ہستیں، آئی ءَ گوشاں سولیگ، دگہ یک ماہیگے ہستیں، آئی ءَ گوشاں کر، دگہ یک ءَ را گوشاں بلہ کالکے، آئی ءَ گوشاں گلبت، و گور، سہرو یا سما کیتیں، و دگہ یک ماہیگے ہستیں، آئی ءَ را گوشاں جانچو، و یک ماہیگے کیتیں سیم، چوناہا سیمی نہ ماہیگے، بلے نام سیمے پریں۔ مئے ملکا، مئے کیچ ءِ گالوارا سیم آسنا گوشاں۔ و لجر، و کیکڑا، ایشی ءَ را ما نہ وریں، بلے آنگریں مردم کیکڑا ءَ را ورنتیں۔ بزاں آئی ءِ ہم شریں وڑیا پیداوار بیتیں ہمے سہیل ءِ دراگ ءِ ٹیما۔ او ابید چریشاں مدگ ہم پیداک بیتیں، بزاں ما گوشن جھینگا۔ او جھینگا کا اے سہیل ءِ موسما سک بیتیں۔ او اے یک جوانیں رنگے ءَ گندگا کئیتیں۔ او یک سارے برکتی ءَ موسم کدی سرد بیت و کدی گرم بیت و کدی شنزیت و کدی نمب بیت و کشارانی سرا یک اثرے ہم کپیتیں۔ و بزاں ما بچاراں کہ اے وہدا ٹماٹر ہم کیتیں، پر اے وہدا ہما نیبگانی سرا ہم یک شریں اثرے ہم کپت کت کنتیں، ہمے سہیل ءِ دراگ ءِ ٹیما۔ بزاں انسان ءِ ہما سرا کلاگ و پشانک یا موسمی ہما بیماری ہستاں کہ آیانی توکا تپیں، زردوئی ءِ بیماری ایں، آ ہم کیتیں اثر انداز بوت کت کنتیں، آئی ءِ سان و اثر ہم اتک کت کننتیں۔ ایشان ما گوشاں موسمی بیماری۔ و دوستاں چی عجب ایش انت کہ کسانیں طفلانی چم اگاں اے استار ءَ بکپیتیں، بزاں ہمے اسٹار ءَ بگندیتیں، گڑا یا ہر کجام انسان ءِ کہ چم ہما استار ءَ گوں اے استار ءَ نہ ٹہیت، گڑا آ انسان، آ طفل، آ گڑا یقیناً نقص و تاوان ءِ آماچ بیتیں، بزاں آ پروش وارتیں۔ چہ عجب کہ اشتر و ہر وتی وتی ہم ہر و کرگانی دیما چہ اے استار ءِ دیما کپگا رکیننت۔ و اے استار ءِ برکتیا داں درآیگا بزاں اے سرجمیں چلیں روچاں چمڑا یا ما گوشن کہ پوست رجنت و کہ پوست ءِ رجگ ءِ سبب یا لیکہ ہمے وہدا گوشگ بیت کہ اے وہداں تو ستر ءَ پوستا را برج، گڑا آئی ءِ توکا بوہ میتیں، بزاں پوست ءِ ہما سلگتیں و بدیں بوہ ہمے موسم ءَ گیشتر در کیتیں و ایشی ءِ درآیگا دنیا ہنسریت و ہاموش بیتیں و امروز ءِ دنز و مج یا گیام گار بنتیں۔ بزاں ہچ ڈولیں موسمی گوات ہم نیستیں و دریائے روزگار ءِ تہا سکیں شری و گہتری یے گندگا کیتیں و اے رات پدا بناہ بیتیں۔ ما کہ شمئے پدا کلوہانی نیمگا۔ جی، دلگوش کنیں۔ جی، مڑاہداریں گوشداروکاں، یک رندے پدا ما شمارا وش اتک گوشیں وتی جند ءِ دیوانا۔ مڑاہداراں، مئے نوں کائیں چندے کلوہانی نیمگا کہ مارا یات کنوک انت، مئے گلیں گوشداروکانی، ہما کہ دائمی مئے گلیں گوشداروکاں، ما آہانی توکا بگوشاں کہ شمع مسکین مارا دائما گوشداریت و وتی شور و سلاہ ہم دنت۔ درود و درہبات ء گوشگ ء شما اگاں نوکیں مراگش بندات کنے، گڑا من لہتیں نام گوشاں۔ اگاں شمارا دوست بنت، گڑا وتی مراگشانی ناماں پر بکنیت۔ پیشی دور و عہدی دور، عہدی دور و نوبت۔ یک نامے منی ہیالا تو داتا۔ و شبین، شبینگ، دروش، سہبے بام، سہبے بامسار، دگہ کسے شو انگ، روچے برانز، مہپلی نود، زندمان، درین، سنج، کیچے چنال، کیچے چنال ساہگ، واہگ و، واہگ و تاک۔ جی ہاں۔ واہگ و تاک، گدان، ٹپر، ساچان، زباد، مہرانی کاپر و زند ء امیت، امیتانی کلات و اوستائی امیت، ہاموشیں شپ، زرد ء آدینک، بر ء کہور، پل گونگیں مکران، واہشت، مئے منزل، سارتیں سمین، نود بندگ، قاصد، زری نود، کپوت، کپوت ء کوکو، مہر ء کلات، دیوان ء جاہ، مئے مہمان، درپشوکیں استال، درپشناکیں سہیل، دواہ جاہ، مئے گپ و تران، شپ ء پاس، چار پاسی شپ، و امباز، شپ چاردہی و وفاہانی مجلس یا دیوان، مہمان، پل گونگیں مکران و وفاہانی مجلس یا چی ہیں دیان، وفاداری، مئے مہمان، بورے، ہورے سر، اچھا، ہورے سر و نوکے چیر۔ بگوش کہ چما نگتی ہی ہمچین تو شکین چکینی نو، من گوشی زاناں بورے سریں، بور چوناہا گوشاں گوڑا اسپا۔ اچھا، ہورے سر و نوکے چیر، زباد مال و ہور و جمبر، گرند و گروک، ودار، مئے میتگ، منی ڈیھ، منی ڈیھ و ہنکین یا مئے ہنکین زہیری جمبر۔ بہرحال تئی جہد ستا کرزاں اے پڑا کہ تو ماشاءاللہ چوناہا ریڈیو سکیں کوہنیں قدیمیں گوشداروکے ئے۔ منی نزاں سن 1981 ء منی و بوتین نہ بوتا۔ شما گوشی کہ ما ہما وہدیگاں گوشدارگاں، یقیناً شمئے تجربات ء توکا بازیں گیشی ہستیں۔ آ جاگہ بلکہ ما سر نہ ایں، شما سر ئے۔ بلے چوش کہ بازیں انچیں لبز بنتیں کہ آ بدلی گونگ ء باں، ایشی ء واسطہ ما شمارا کسانکیں ٹکٹسے گوشاں گوں۔ کسانیں ٹکٹس ایشیں، پہ دیوان ساچی ء واسطہ، ایشانی واسطہ چوناہا یک ٹریننگے ہم ہستیں ریڈیو ء دنیا ء کہ ہما پروگرام پروڈیوسر آناں کہ آہانی تعلیمی لائقی ماس کمیونیکیشن ء، بزاں ماسٹر ء توکا پوسٹ گریجویٹ آہاں کتگ و ماس کمیونیکیشن ء توکا کتا، آ ایز اے پروڈیوسر لگ انت۔ نو ایز اے پروڈیوسر آناں پدا ٹریننگ دیگ بیت تو آہاں ٹائٹل گوشگ بیت کہ ٹائٹل چی ہے، نام چی ہے۔ نو اے مرے دورا مارا ٹریننگ ہچ ضرورت نہ ہے۔ ما how to know title. پدا ما بلکیں اردو، مارا اردو زبان ہم گوشی یا انگریزی زبان ہم ترا گوشی، کجا گوشی؟ ٹاٹو دامگانی سرا یوٹیوب چینل ء۔ شما اودا بروئے، how to know about title, how to know about name, how to know about program names, how to creation of program، ہمے وڑیں لہتیں لبز انگریزی توکا بلک، بلے اردو دیما بلک تاکہ تئی واسطہ آسانی بہ بی۔ اگاں انگریزی بلدے تو کتی کنے، او چارتے کت کنے، ترا گڑا معلوم بی کہ نام چی ہے یا ٹائٹل چی ہے۔ لہتیں انچیں چیزاں کہ ٹائٹل آں، لہتیں انچیں چیزاں کہ نام آں، لہتیں انچیں چیزاں کہ گالبند آں، لہتیں انچیں چیزاں کہ گوشتن آں، لہتیں انچیں چیزاں کہ ما بگوشاں کہ گالبند، گوشتن یا گالرد، اے چی آں، ایشانی بارہ ء مارا بازیں معلومداری ماں یوٹیوب چینل ء ہم دست کپیت و ہمے پروگرام ء توسط ء چہ کہ ہمے ٹیم ء کہ شما اے پروگرام ء گوش دارگ ء، گڑا شما پدا سرے سرے بجنے گوں بروئے ہمودا اور آہانا بہ پٹے۔ امید ہے کہ شما پہ سرپد بوتے، شمئے جہد ستا کرزاں اے نیمگا کہ شما مارا شور و صلاح دیگا ات۔ مارا یات کنگ ء نازش گوشیں کہ بنی آدم، جی، واپ پہ بنی آدم ء المی انت، واپ پہ وہد بہ بیت، واب گندگ سک شر انت۔ کدی کدی مردم ہنچیں واب ہم گندیت، گوشے کہ زندمان ہمے وڑا بہارگاہ انت و واب مانا کنگ بنت انت، واب ء بازیں تہر بنت انت۔ کجام وش قسمت ء واب آگہی ء سرجم و برجم بہ بنت، بزاں واب فقیر و ملنگانی پورا بنت انت۔ جی ہو، اے راستیں ہبرے۔ ہمے رنگا مارا یاد کنگا ایں، مئے گلیں گوشداروکے شمئے ریڈیو دگہ چنت ماہ جنت شروع بگا، ماشاءاللہ۔ ماہ مجناں، ما شما باندا شر بہ با۔ بہرحال شما وداریگے مئے دوریں گوشداروک، ما یقیناً آ ہمے ٹیم کہ بیت مارا کلوہ کناں، گڑا آ وتی چش انت، لیکہانی درانگازی ءَ کننت۔ شمئے لک منت وار، نزان نام کئے ات۔ شاہ فیصل گوشی کہ کتنی خوشبو بدن سے آتی ہے، پھول کھلتے ہی چمن رلاتی ہے۔ اپنے جانے کے بعد سوچ لو میرا، میری حالت آنکھ بھر لاتی ہے۔ ماشاءاللہ، اگاں تئی پربندے گڑا باز جوان ایں۔ ہمے رنگا تو دراج بریں یک لچہے نبشتہ کتا کہ شپ واب کپتگاں، سہب پاد اتکگاں، ہورے ترمپاں مدام گوات رد کپتگاں، موسما ژند مردم کتاں، درچکاں سبز پوشتگ، کشکاں آپ وارتگاں، مرگاں بال کرتگاں، جان ششتا وتی کوہاں سینگار کتا، آزمان نیلگ انت، ہو زمین کلگ انت، موسم وامدار کنت، شاعراں پہ تبے لبز لبز انسراں، بند بند وت ٹہاں۔ یاد کیت انت منا دلبری دلبروک گوں وتی ملگاں، شہد دکیں کندگاں، ہلک بے تو نوش، ملک بے تو نوش، موسم بلی ستر دل کش و وش، موسم بلی ستر دل کش و وش، بس تئی کمی انت، نام تئی سمی انت۔ باز جوان، زبردست، باز وش ات کہ منا دوست بوت، من دیوان ءِ براہ جوڑ کت۔ وتی جہداں ہمے رنگا تیز تر بکن او یقیناً کہ شما سوبین بئے۔ نوں ما کائیں حامد میر ءِ لچہ ءِ نی۔ جی ہو۔ حامد ولی نبشتہ کنت کہ من ءِ ندکار کلا یک شپے دیوانگ پگرانی۔ ند و نمدی و کندیل ءِ ہیال ءِ تاسپیں ڈیل ءِ۔ اناگاہ برمش گوشاں کپت۔ مئے دیوانا وتی بے برمشی ءِ چادر سرا پوشت۔ مروچی من گوں ماہا ہچ وڑیں قولے نہ پیڑاتگ۔ بگندے ماہ ءَ بلکیں دل سکین داتگ ات وسیا۔ چہ کلیں عالما ہندیم شپ ءِ پاساں ژلکانیں جوانی ءَ گنوکیں دل نہ مرینیت۔ ندا گوشت، ناں۔ چشیں نادانے ہچبر نہ۔ دلا گوشت، بلکیں روچے پہ مئے دیوانا ہدوناکیں شپا بچکندگے جت۔ گوں منا گوشتے، اگاں روچے گڑا من چون ہستوں باں؟ منا وہدے کہ بام ءِ برمش گوشاں کیت، من دلجم باں کہ پیداکیں منی واستار و من ہم ستر موجر باں۔ دلا گوشت، ازمکیں دیرونی ایں بلکیں کہ وابیں نیست نشاہا گوں گلائش انت۔ دو ڈیل ءِ پنڈگا پیداک انت نا بلکیں۔ پدا نمدی ءَ سر چنڈینت و گوشتے، ناں۔ دلا گوشت، سہبی لہتیں جوگی ہمدا ویل ءَ ہبدالیں، بگندے دزی ءَ اتکگ، اشاں چہ یک ہبدالے۔ چراگا سر وتی چنڈینت و گوشتے، ناں۔ دلا گوشت، سال بوتگ میتگا ہپتارے شپگردی، بگندے رسترے اتکا۔ پدا پگرا جواب ترینت، پدا پگرا جواب ترینت، ہچبر ناں۔ دلا گوشت، بلکیں اے کٹیں بزے سستا چہ بنجاہا شپا نان کت، اناگاہا ساہگا سرکشت لوگئے دبگریں نیما۔ من چارت، شر چارت، اے نہ ماہ انت نہ رستر، اے نہ مردیں آدمی ذاتے۔ منی چماں اگاں گوما وفاہے ہست بزاناتاں، اے زالبول انت۔ کسانینے و مزنینے۔ اناگہ سر وتی جہل جت، لوگئے تہا اتکاں۔ منی پادانی چیرا چہ زمین کنزت و سرا چہ آزمان پراہت۔ ندے مس اشک و ہیر مرتاں و نمدی ءِ تلیں تاکاں بنا کت بے سما لڈگ و گپ گپ زرت کندیلا۔ ما گنداں کہ بازارا کمے دور ہستیں گونڈیں بازارے۔ ہما بازار ءَ کمے دور ہست یک و دو کڈک ماں کاشانی کہ اودے مستر و مردین چنگان انت کہ چنچو سال بیت کپتگ نادراہ انت۔ علاج ءَ ناعلاج بوتگ، چہ پاداں پہک محتاج انت۔ اے چک و مات کہ مرچی منی لوگ ءِ دپ ءَ اتکاں، اے چنگانی جن و چکاں۔ سرین چکا وتی مات ءِ گدے دامن کہ اماں، او اماں، بگوش جلدی، بگوش نوں ناں، بگوش جلدی کہ ابا انتظارا انت، کپوت و گریوگا انت زاناں و من ہم پہک بے واراں و تو ہم لرزگا ات بلکیں و دمانا گپت سریگانی وتیگ و چک ءِ دوئینانی گوں لنٹاں لرزاں لرزانا گوں ارساں ریچاں ریچانا منا گوشتی، منی واجہ، منی واجو، من دوریں راہ ءَ پیداگیں۔ نہ رستگ چنچو روچیں ورگ مارا۔ اگاں بچے ککر روکے سرا روکے سرتکا دے منی واجہ کہ چکاں واہ و زاری انت، من و چنگان کسا دل سیاہ نہ کنیں۔ ما واری و گریبی ء کدی زنگا وتی نہ جنیں۔ اے دوریں راہے ء ناکامی آورتگ منا پاداں۔ بلے اے چک چے زاناں؟ اے گوگا انت۔ اے گپ من ہشکت، گریت و دعا لوٹت۔ بوتیناں من کر و کور، چرے دیدا عذاب مرگیں، چرے دیدا عذاب مرگیں۔ برادراں، گوں ہمے لچہ ء حامد میرگا ما لوٹیں چہ شما چہ اجازت، انشاءاللہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، مسکرا و کندگ بیں۔ و شمئے کلوہ مروچی نیتکیں، یقیناً شما دل تفرجا بوتے کہ مروچی ہم ریڈیو نیستیں۔ بوت کت کنت کہ ریڈیو ء ریسپشن کم کہ چو ڈیفیکلٹ بوتا، بلے ہر کس مارا گوش دارگا یا گوش دارگا نہ۔ منا اے امید انت کہ شما مسکین یا نازش مارا گوش دارگا انت اے دمانا، و آ مارا گوش دارگا انت و عبدالرشید ڈنڈاری ہم مارا گوش داریں کہ مس کال کی اتکگتی، ایشی مقصد شی اتکا۔ گڑا پہ رندا گوں ما حال احوال کن کہ ریڈیو توار صاف بوتا، صاف نہ بوتا، گڑا شما یوٹیوب چینل مارا دیست کت کنے، گوش داشت کت کنے، ہمودا گڑا پٹو دابا کنے۔ سلا گٹ اجازت، اللہ گنج رفتاری بابا۔